ਜੇ ਫਕੀਰ ਉਸ ਮੇ ਪਿਆ ਕਿ ਪਾਤਰ ਜੀ ਢੇਰ ਕੇ ਸਾਡੂ ਹਣਦਾ ਤੇ ਉਠਦਾ ਅਬਾ ਕਾਲ ਹੈ ਤੇ ਸਹੀ ਚੌਂਦਾ ਤੇ ਹਰਾਮ ਸੁਮੇ ਹੋ ਪਤੋ ਸਹੀ ਮਸੇ ਮਸੇ ਮੋ ਹਣੋ ਤੇ ਪਾਤਰ ਠੁੱਕ ਤੀ ਲਖ ਲਾ ਨ ਤੀ ਠੁੱਕਾ ਤੀ ਦੁੱਖ ਤੀ ਕਿਉ ਸਵਾ ਪਹੁੰਚਾਈ ਕੰਧਾਰਾ ਗੁਰਾਈ ਦੋ ਤੁਮੇ ਤਾਂ ਮਾਖੇ ਕੋਨ ਪਰ ਭਾੜੋ ਮੈਂ ਕੋਟ ਮੁਰਦੋ ਪਿਆ ਹਣ ਹਾਂ ਸਾੜੀ ਵਣਾਵਾ ਤਾਂ ਕਿ ਚਾਹੋ ਕਹੇ ਕੋਨੇ ਤੋ اللہ جے بانے کرے وچ اللہ جو بانڑو آیو گنہگار قبلہ دل مری ویا مولا دل کاتھے جیری جا انہی جو علاج ترس کو ڈاکٹر ترس سے ابا اکھن جے علاج جو ڈاکٹر آہے شکار لیس جو علاج جو ڈاکٹر آہے سگن میں ہوری ابا کھنکی جو علاج جو ڈاکٹر لارکانے میں آہے تب جو بھی علاج آہے مگر گناہن جے علاج جو ڈاکٹر اللہ جا ولی تھیندا تے بے کس کی طاقت رہے گناہ جو کیر علاج کرے گناہ بدکارن جو ناپاکن کے پاک کر کر ولی کن چھو حاجی صاحب کڑو شیر چا سون گھربا تے سون وارے دکان تے ونبوا حاجی صاحب کی مصرو آیو جی سائیں ہے تھی مجھے محبوب تارو رگو انہی گال کریا ہاں سائیں قلب کھلے لاڑے سے محبوب جی نظر تھس بس ہل ہلا لگی پیا بس کبٹ کھلیو پیا دھم لگی ایتھے بیٹھے بیٹھے لکھ شیر ٹئی سبحان اللہ ایو قلب روشن ایو اللہ اور نگاہ ہے یار اللہ ورجی نے پر خود محمد سبن اللہ ور سردار محمد جی نگاہ تھس سبحان اللہ محمد راضی کیو سبحان اللہ سون گھر جے تے سون وارے دکان دن بو لو گربا تے لو وارے دکان دن با تے لو اوتے ون دا پٹرا ادا عبد المالک تے کپڑو گربا تے کپڑے وارے دکان دن با کپڑو اوتے ملن دا جی سائیں ٹھکر گربا تے ٹھکرا تے ون با ٹھکر اوتے ملن دا کاٹھی گربیا تے کاٹھ مجی تے کاٹھ پر جے اللہ گھر جے تے پو کیڑے دکان تے سودو ٹھندو آ سونارے دے دکان تے نہ لوہار دے دکان تے نہ کپڑے وار دکان تے نہ اللہ وارن وٹ ہاتھ مول دل جیری کنی پڑے کرے مس کو کر مست وہ کیمیا ہو مس تے بٹا میں کٹا میں کہ مست کنے ہتھ لانی اتڑو کرے مس کو کر مست وہ کیمیا ہو اگر خاک میں ہاتھ ڈالے تلا سبحان اللہ مٹی مت دے سون بنائی چھلے بس دیری کنے سبحان ان اللہ مع الذین تقوا والذین هم محسنون رب فرمائے تو رب جی ذات با برکات فرمائے تو ما ارشن تے نما پندو ہے ایڈو وڈو رب حدیث کچھ یا پٹ اللہ رب ما زمین میں نما پدا ایڈو وڈو رب ابا تو تے ہن جا میں ماپی ہو رے سبھی تا مگر رب سجی زمین میں نہ تو ماپی سکے سبحان اللہ اے دے سارے آسمان ستن میں خدا نما پی روئے زمین دے دریا نے سمجھن میں رب نما پی اللہ سی تو کاتھے ما پندو ہاں بھلا کی یسنی قلب عبد مومن مرد مومن دے ڈھڑی دل میں کولے ما پون رب اوتے ملی پندو ماں سبحان اللہ واہ واہ قلب المومن پے سبحان اللہ مرد مومن دے دل اللہ جو قابو ای ہوتا غریب جو دل ڈاٹھے کہ جی چوری کہ جی زال دے ڈٹھی سسو کعبہ ڈرائیو دے او غریب جو جھگنڈے دسن وارا یو نہ سمجھ جا تا ما کندھا رہا ما چور رہا مجھے زال دے کے نظر کندو اکڑی نگاہ پرائے گھڑے کھندے تے سب نگاہ تو جے لوہ کو ٹگی ٹمیو پیو ہوندی بچا پنجا ترا دی تے پرائے ننگ نہ دسن تے اگے دکھا او بھیو دے اوتے بتا کہ ما کندھا سب تے کیر وچ ہویندو سلاح تیری پندال اللہ اللہ سے قرآن میں سورت کا میں تو فرمایا وَمَنْ يُضْلِلِ اللَّهُ سورت کا پھا سائیں وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا بس وَلِيًّا مُرْشِدًا اللہ فرمایا تو دیکھ کے میں گمراہ کندو ہیں پوچھا کندو ہیں انہیں کہ چور نہ چور بھی گمراہیا سائیں خون کرن بھی گمراہیا زنا کرن بھی گمراہیا ویاج وٹھن بھی گمراہیا دھیے ڈوکڑے وکڑے بھی گمراہیا اللہ یہ گناہ تھوڑا ہے پر چھا کہندے ان کے کیڑی گمراہی دسیندا ہے ومئی یودلل دیکھے ما پاجے رستے کو پرے کہندا فلن تجد لہو ولیم مرشدا ان کے ولی اے مرشد کامل لگی تو گمراہ ہو مرشد کامل گولیو مرشد کامل ہو جائے کامل وہ کامل مرشدن جو ایک قدم نگاہ